تیݙے درشن دی ہے سک رہندی، میکوں درشن آن کرایا کر۔ جݙاں ڈھول ٻلیندیں پھل کردن، بس آ کے یار الایا کر۔ تیݙے درشن دی۔ واہ واہ۔ توں ماہی میݙا یار جو ہیں، میݙی زندگی دا مختیار جو ہیں۔ واہ واہ، جیویں۔ توں ماہی میݙا یار جو ہیں، میݙی زندگی دا مختیار جو ہیں۔ تیکوں ݙیکھ تے دل ہے خوش تھیندا، تیکوں ݙیکھ تے دل ہے خوش تھیندا، توں ݙیکھ کے چن مسکایا کر۔ تیݙے درشن دی۔ واہ واہ، جیویں۔ توں میکوں اپݨا یار سمجھ، جیویں۔ بھاویں پھل دے نال توں خار سمجھ۔ خار واہ واہ، سمجھ۔ جیو پروانہ صاحب۔ توں میکوں اپݨا یار سمجھ، بھاویں پھل دے نال توں خار سمجھ۔ واہ۔ میں ڈھول سمجھدا تیکوں ہاں، میں ڈھول سمجھدا تیکوں ہاں، توں ڈھول میݙا سݙوایا کر۔ جیو۔ تیݙے درشن دی۔ واہ واہ۔ توں چن میݙا سرمایا ہے، توں دھپ دے وچ میݙا سایہ ہے۔ جیویں، جیویں۔ توں چن میݙا سرمایا ہے، توں دھپ دے وچ میݙا سایہ ہے۔ جݙاں مل پوویں دل ٹھر ویندے، جݙاں مل پوویں دل ٹھر ویندے، نہ روح کوں یار سکایا کر۔ واہ واہ۔ تیݙے درشن دی۔ جیویں، جیویں۔ اتھے ہر دشمن ہے مطلب دا، اتھ ہر سڄݨ ہے مطلب دا۔ واہ پروانہ صاحب۔ اتھ ہر دشمن ہے مطلب دا، اتھ ہر سڄݨ ہے مطلب دا۔ توں بھولا ہئیں میݙا چن ماہی، توں بھولا ہئیں میݙا چن ماہی، نہ ہر کوں یار بݨایا کر۔ جیو۔ تیݙے درشن دی۔ واہ واہ۔ زندگی دی خیر۔ میں شعر لکھیندا تیݙے سئیں، پروانہ۔ میں گیت بݨیندا تیݙے سئیں۔ جیو، جیو۔ میں شعر لکھیندا تیݙے سئیں، میں گیت بݨیندا تیݙے سئیں۔ واہ واہ۔ توں یار جو ہیں میݙا سوہݨا چن، توں یار جو ہیں میݙا سوہݨا چن، توں وی کجھ تاں یار سݨایا واہ واہ۔ کر، تیݙے درشن دی۔ واہ واہ۔ مقطع ہے۔ تیکوں کہیں جا تے ساݙی لوڑ پوے، تیکوں کہیں جا تے ساݙی تانگھ ہووے۔ جیو پروانہ صاحب، جیو۔ تیکوں کہیں جا تے ساݙی لوڑ پوے، تیکوں کہیں جا تے ساݙی تانگھ ہووے۔ واہ، جیو۔ توں جان ہیں میں پروانے دی، توں جان ہیں میں پروانے دی، نہ ڈھول میݙا گھبرایا کر، تیݙے درشن دی ہے سک رہندی، میکوں درشن آن کرایا کر۔